Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbawiyat ma l'Oustad Mohamed Bukhari. مرحبا بكم أعزائي الكرام فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. في هذا الفيديو غادي ندير معكم التتمة ديال الدرس ديال لا غرامير بور لونيتي 3 سيمين 1 اي 2 لا كورديناسيون. لا كورديناسيون غادي نكملوه اليوم غادي ندير معكم خصوصا لي زيكزارسيس دونترينمون اي لي زيكزارسيس دو ليفالياسيون اي لا كونسوليداسيون دي زاكي. وبالضبط لا باج 73 داكور صفحة 73 من الكتاب المدرسي بور كومينيكي اون فرونسي 5ème اني دو لونسينيومون بريمير. Donc maintenant on va faire l'exercice d'entraînement. Je m'entraîne. L'exercice la question c'est la suivante. J'utilise la conjonction de coordination qui convient. Donc radi nstamel la conjonction de coordination يعني أداة الربط المناسبة. هنا عندي بين قوسين entre parenthèses عندي مثلا في la phrase الأولى mais ou la ou. يعني غادي نختار إما mais ou la ou. على حساب la phrase. شنو اللي غادي تجي لي واش mais ou la ou. هنايا غادي نختار donc ou la car. هنا غادي نختار ou ou la et. وهنا غادي نختار et ou la mais. C'est bien. On va commencer par la première phrase. Alia ou bien Alia déteste l'hiver. Alia déteste l'hiver. Donc, je vais faire face à l'hiver. D'accord? Mais ou bien ou adore le printemps. Voilà, qui est-ce que je vais le printemps. D'accord? Donc, je vais vous dire ou mais ou la ou. Donc, je vais vous dire que l'hiver ou qui est-ce que je vais le printemps. Donc, je vais dire mais. علاش لان هاد مي هاديه كتعني لي عندك اون ليميت يعني هنايا ديتست ولكن هنا ادور داكوغ يعني ضد مي ولكن صافي لا دوزيام فراز لي كادو دو 1 افريل فور دو فو كادو يعني لي كادو اللي كيتعطاو في الاول ديال ابريل هما دي سوسون هما دي كادو مزيفين يعني الهدايا مزيفه دونك سيتي بور غير يعني هادو ما غير من اجل الضحك او لا كار سيتي بور غير لا ريبونس سي ايفيدامون سي كار داكوغ يعني كانوا غير من اجل الضحك صافي لا ثوازيام فراز لو دوزيام جور دو لا شورا لي زونفون ساموز ا اسبيرجي دو لي باسون او او بيان اي لور بروش دونك نهار ديال او بيان النهار الثاني ديال عاشوره لي زونفون الاطفال كيعجب كيستمتعوا بانهم كيرميو ولا كيرشوا على الماره الناس اللي مارين ولا الاقرباء ديالهم كيرشوا عليهم الماء دونك هنا الاجابه سي او داكوغ او لا ثوازيام فراز ا À la maison, nous avons joué au tam-tam et ou bien mais nous nous sommes régalés de fakir fouissé. Had la phrase hadi la rja'at le texte dial départ li ra dert ma3kom fi safha adon safha 69 ra kayna flashin li baqi ma tfarj lehash yitfarj leha ra kayna had la jumla hadi a la maison nous avons joué au tam-tam et nous nous sommes régalés de fakir. D'accord? Wa. Donc la phrase loula mais hiya la conjonction de coordination qui convient. Ou hna kar ou hna ou hna e. Ça va? Daba ghadi nchoufou la rubrique je m'évalue et je consolide mes acquis. يعني اقوم واثبت معارفي. عندنا deux questions. Question الاولى وهذا وكيسيون الثاني هو هذا. La première question je complète par la conjonction de coordination qui convient. قبيلتي شنو كان السؤال؟ هو انني نختار ما بين جوج. دابا شنو؟ لا دابا غادي ندير انا من اقتراحي اللي غيتناسب لي مع هاد لا فراز هادي. مثلا هنايا لي فواياج انريشيس ليسبري لو كور. دونك يعني السفر ولا الاسفار كينعشوا الروح والقلب الروح والقلب دونك الاجابه هي اي دونك غادي نديرو اي هنا لا دوزيام فراز سي لو غارسون روسوا ان تامبورين با دو بوبي يعني لو غارسون روسوا او لا استقبل ولا تعطاتو واحد لو تامبورين واحد البندير ها با دو بوبي مي با دو بوبي داكور يعني تعطاتو التامبورين يعني الطريجة أو لا البندير وماشي البوبي ماشي المونيكا لا تخوزيام فراز او بوتي ديجوني في الفطور جو بخون دو تي دو لي دونك في بوتي ديجوني يعني كناخد لو تي يعني اتاي الحليب دونك هنايا لو تي او دو لي يعني كنشرب اما لو تي اتاي ولا الحليب لا كاتخيام فراز لو بيبي بلور يعني الرضيع او الطفل الصغير كيبكي اي لا فيم عليه الجوع كار حيت عليه الجوع داكوغ يعني بسبب انه عليه الجوع نشوفوا لا دوزيام كاستيون ايماجينون اون سويت او فراز سويفونت ان امبلويون اي مي دونك او صافي دونك هنايا عندنا ليكزومبل هو هذا غادي نديرو بنفس الطريقه هادو مبجوج صافي عندنا غيتا اي جونتي غيتا اي جونتي اي تيميد غيتا اي جونتي مي اوبستيني Rita est gentille, donc serviable. Naya andna Hamza aime la nature. Donc je vais dire Hamza aime la nature.
Aïe, Hamza aime la nature. Je ne vais pas faire le débat, c'est le et. Et les montagnes. Oui, et les montagnes. Je vais faire le et. Je vois deuxième phrase, on fait le mais. Mais, Hamza aime la nature. Mais il ne sort pas. Voilà qu'il me kikhrouche. Qu'est-ce beau la nature, voilà qu'il me kikhrouche. Troisième phrase, les hiyas, rassemble-le donc. D'accord, rassemble-le donc. Dis-le, Hamza aime la nature. Donc, rassemble-le donc. Il aime le paysage. D'accord. Donc, il aime le paysage. Pardon, ma kanchkatbalkom. Pardon. Il SF. Voilà qui n'a pas bien d'abord. Donc, Hamza aime la nature et les montagnes. Hamza aime la nature, mais il ne sort pas. Hamza aime la nature, donc il aime le paysage. Je vous d'abord, Rali aime le jour de l'Ashura. Rali aime le jour de la Shoah, qu'est-ce que le jour de la Shoah, et Eid al-Adha, qu'est-ce Eid al-Adha, ça fait? Aoutani, Rali aime le jour de la Shoah, mais il n'achète pas. Les jouets. Rali aime le jour de la Shoah. Donc, il fait des cadeaux. Il fait des cadeaux. Ça va. Donc, nous استعملنا mais et ou mais هنايا هي ou donc هنايا. Tenez, nous استعملنا et mais et donc. Ça fait. Donc, هادشي اللي كان عندي في هاد الفيديو. كنتمنى لكم كل التوفيق والنجاح وكنتمنى انكم تزيدوا تفاعلوا مع القناة ديالي. القناة اللي باغي نكبرها من اجلكم ومن اجل انني ساعد التلميذات والتلاميذ المغاربة. كان معكم الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.